Salam alaikum, bonjour. Hello. Alors, faites le petit tutoriel. In this tutorial, في هذا الفيديو, غادي نشوفو كيفاش نأجوتو un e-book في la plateforme Kitabi ou l'application Kitabi. D'accord? C'est très simple. Bon, l'ouverture de Kitabi. Alors, je pense que j'ai complété mon profil. Voilà. Donc, toujours un A en haut et toujours. Bon, qu'il y a la recherche, qu'il y a le filtre, qu'il y a une quote of the day, l'expression du jour, et les livres. Bon, à gauche, le profil taille, il est déjà rempli. D'accord. On va ajouter un e-book. Qui me couche le profil Amer, qui est ajouté un e-book Amer, Rahay Dick, le profil. C'est-à-dire, il faut remplir le profil. Il a un profil à l'avance. D'accord. Donc, c'est simple. عندك ان اي بوك ولا ان ارتيكل بون الا كان عندك ان ارتيكل اوتوماتيكمون ما عندكش كوفر تاعه معليش دير غير كابتور دو كرون تاع لا باج داكوي ولا لا باج الاولى وحطها هنا ان طونك كوفر في لا فيرسيون جايه ان شاء الله غادي نردوها ماشي اوبليغاتوار سونو الكاتيجوري اوكي بون عندنا كوفرتور تاع لو ليفر لو تيتر العنوان بون هنا على حسب اللغه اللي تكون دايرها انا راني داير فرونسي تقدر دير اونجلي تقدر دير فرونسي عربيه qui trouve là les paramètres bien sûr tu peux dire la langue telle quand on dit English for example là tu la gars l'application en anglais ou là tu add an ebook raccourci en anglais d'accord donc on va dire nous les le oh mais je serai en anglais alors on va ajouter un ebook donc tu peux mettre des photos telle le book tag yani cover telle le livre il est quand imprimé mais la majorité des cas, c'est qu'on fait une image de la téléphone intercom ou là. Très bien, une autre application ou là, un service web qui m'a. Donc, on a ajouté le cover. Le cover, il y a la couverture. Hein? D'accord? Le digital table, le relief qui m'a. Donc, on a l'e-book à ajouter Getting Real. Donc, on a rajouté l'image, le titre, on a le titre de l'e-book à ou le document. قدر l'e-book je mets mais quand je rien un livre, il faudrait qu'on ait une magazine, sous forme de PDF. Qu'on crée une app, Canva ou un autre logiciel, mais hemch. Il qu'on a un article à être publié, article scientifique, mémoire de fin d'études, mais je t'aime les étudiants في جهة أخرى, etc. D'accord. Tu peux bien sûr dire gratuitement ou le troll faire un autre plan. Donc, Getting Real, le titre ça. On a dit vérification en cas d'erreur, mais de préférence, on a dit erreur. Voilà. Donc, description de l'e-book tag. Getting Real. Les livres, c'est-à-dire, il s'agit de quoi? Smarter. Faster. Easier way to. Build a successful web application. A successful web application. Bon, comme je vous dis, description, add le livre et à un autre, une application web réussite. Tout simplement. La langue terre, c'est pas français, c'est anglais, donc on dit anglais, bien sûr. Catégorie fashion, donc computer and technology. Catégorie terre, computer and technology. Il y a keywords, on met les mots-clés, qu'elle y met le miftahia, l'azim dirham, bach, y qu'adro. لي ليكتور يعني القراء ولا الريدرز في لابليكاسيون كتابي يلقوكم فاسيلمون يلقو الكتاب تاعكم فاسيلمون دونك هنا غادي ندير انجليش ندير كمبيوتر تكنولوجي getting real دونك successful web application successful web application etc. L'auteur, donc, c'est à Basecamp. Basecamp. On a cliqué sur Basecamp automatiquement. On a dit une Z pour le keyword. Hein? Ah, yeah. Basecamp. On a dit qu'il y a trois plans. Payant, ou l'inscription, il y a une membership, ou le free. On a dit le free. Les rachets, ils ont des lecteurs très rapidement, ils disent le mode free, il y a une gratuit ou le majeur. I have the right to upload this document. J'ai le droit d'ajouter ce document. يعني هنا راك تقولنا بلي هذا الكتاب عندي لو دروا باش نبيبليه. حنا غادي نفيريفو من بعدك بيان سور. إلا لقينا كاين بروبليم ريفيزو ونبعثو لك ايميل. Select a file to upload.
غادي نحوس على الفيشي اللي غادي نابلودوه. دونك هنا نحوس على الفيشي بي دي اف تاع لو ليفغ تاعنا، يفور شيرشي وراك دايرها في التليفون تو سامبلومون. تقدر الى عندك بروبليم تبعت الفيشي بي دي اف من الكمبيوتر تاعك الايميل تاعك وترسوفيه في التليفون وتليشارجيه في التليفون تاع تاجوتي. سي سامبل، يا بلان دو سوليسيون، سينو تستعمل كابل يو اس بي واي فاي اتسيتيرا، دونك سي با ان بروبليم. اي بوكس، دونك حنا الكتاب اللي هزناه سي جيتينغ ريل. ها ولا جيتينغ ريل، فيه 4 ميجا بايت، 4.8. دونك هنا باش تعرف بلي لو بي دي اف تاعك لي فاليد، هاد لو شومان يخرج تحت لو بوتون ديريكتومون، فاهم؟ الا ما خرجش دونك اوتوماتيكمون ما تقدرش سيليكسيونيه اصلا. هنا لاكسيسيبيليتي سي امبورطون يا جماعه، مي زامي مي كونفرير لي شير دكتورون شير ليكتور شير اوتور اتسيتيرا. كاين بون يدير فيرسون اونجلي ريد اونلي ان دي اب، يعني هاد الفيشي غادي كي تبيبليه يقدروا يقروه غير في لابليكاسيون، ما يقدروش يتيليشارجوه ولا يدوه. اوكي، الا درت داونلود دابل ولا تيليشارجابل في الفيرسيون فرونسي ولا بالعربيه قابل للتحميل، يعني راك تسمح لهم باش يتيليشارجو الكتاب تو سامبلومون. هنا غادي نديرو ريد اونلي يقرا في الاخر، ومن بعد كلشي على هاد الدوزيام. اي هاف ذا اي هاف ريد اند اكسبتد ذا تيرمز اوف يوز. ودير بروسيد. دونك هنا راه يدير الاولى فات الاون بلو، راه يدير لا سوفغارد، طلع لو كوفر، ودروك راه يطلع في الفيشي كيما كتشوفوا هنايا الفيشي تاع اكزاكتومون سي لو ليفر لوي ميم، يطلع لو سيرفر تاعنا باش يكون ديسپونيبل لا ليكتور. دونك حنايا غادي ندير انفاليدو اوتوماتيكمون ابروفو باش يولي ديسپونيبل في لابليكاسيون. دونك رانا دايرين فاليداسيون اوتوماتيك في هذا لو توتوريال، مي نتوما كي غادي تاجوتو كتاب خصنا نفيريفو لا كاين ان بروبليم دو كوبي رايت، باسكو اي بروبليم تاع كوبي رايت ما نقدروش نبيبليو الكتاب، خصنا نتاكدو بلي الكتاب هو ولا ولا اي محتوى تبيبليو كتاب دوكيمون يكون فيه باج دو يكون انتيريسون ارتيكل ميموار تيز اتسيتيرا، فيريفو بلي هاد لو ترافاي تاعكم. سينو ان رومون كاين بزاف لي كتبوا لي رومون اتسيتيرا فوالا. Si vous écrivez par exemple de la poésie, vous pourrez publier bien sûr. Donc, ça va prendre un petit moment. Donc, je suis à voir si ben le livre a publié. Voilà. Et voilà. Bon. Voilà le livre. Donc, il est disponible sur la bibliothèque. N'importe qui a l'application Tana TB, il peut. يدخل يقراها دونك اوتوماتيكمون نكليكو هنايا. دونك خرج لي كيتينغ ريل لوتير تاع سي بيس كامب كاتيجوري كيما كتشوفو كمبيوترز اند تكنولوجي. بون خرج اون انجلي باسكو راني في لا فيرسيون انجلي. لا ديسكريبسيون ما تدارش التراديكسيون تاعها اوتوماتيك، سي ستاتيك، دونك انت هو اللي غادي تكتب هذه لا ديسكريبسيون، و لا ديسكريبسيون بيان سور هي اللي غادي تاتيري الناس، و لو تيتر بيان سور و الكوفر باش يقرو المحتوى تاعك. صح، تقدر تبارطاجي توجور. دونك كي دير الكتاب تاعك تبارطاجيه بيان سور، تدخل الميسنجر تبعث لي زامي تاعك واتساب انستغرام ايتترا، تبعث ايميل تويتر لينكدين فايبر كيما تحب، تبعثها اس ام اس ايتترا. دونك كيما هنا هذا راه غراتوي فري، ندير ريد ناو. دونك كيما كتشوفوا سي جيتينغ ريل، هنا لا بوتا اوتيل درنا ريد اونلي اون دي اب، يعني قد تقراه غير في لابليكاسيون. راك تشوف تيليشارجمون ما كانش، بارطاج صح بيان سور، كومونتير مازال ماهيش ديسپونيبل حتى الدوزيام فيرسيون هادي فوالا. ابري عندنا هادي هنايا بوك سامري، هادي بوك سامري مين تكون لو ليفر تاعك فيه سومير خدم له سومير يتافيشا هنايا، تقدر تنافيغي في ديفيرون باج ديريكتومون. اي فوالا، دونك ها هو لو ليفغ هذا جيتينغ ريل لي بيبليين هدروك، نقدروا نشوفوا كيفاش غادي تافيشا عند الناس. فوالا هذا كيما كتشوفوا فيه تيبل اوف كونتنت، يعني سومير
بس ما عادش خدمة في الفورما ستاندارد تاع بي دي اف دونك ما يتافيشاش هنا في البوك سامري. اي فوالا بهذه الطريقة تكونوا راكو نشرتوا محتوى تاعكم، كتاب تاعكم، مذكرة، مقالة، اتسيتيرا. ما تنسوش توجور تبارطاجيو لابليكاسيون، اونفان تبارطاجيو الكتاب تاعكم عن طريق منصات التواصل الاجتماعي. شكرا.